حضرت پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائی، روایت دا ابی سعید الخدری دی رضی اللہ عنہ، اغا مبارک فرمائی پیغمبر علیہ السلام ویل، من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان. پیغمبر علیہ السلام موتا تسوائی، اے ازما امت، اے محمدی امت، کپتاسی کی دا یوچا علم پر یو منکر و ناروا راغی، کتاسی یو نارواز ما پا امت کی ولی دل یو چوک و پا ناروا اختاو، تاسی بچکوی فلیغیره بیده، اغا ناروا چا ازما امتی پا اختا دی، پیغمبر علیہ السلام وائی نوی پتاسی کی کچوک دغا ناروا ووینی دا ناروا دی پخپل لاس منع کی. سا مطلوب اغا چوک شپا ناروا اختا دی ا ناروا سڑی دی لاس ونیسی ورطولی وائی چی دا ناروا مکوا، عاشق دا لاس نیولو قدرت ندرلو دی، عاجزو. نو پیغمبر علیہ السلام فرمائی کہ دا لاس نیولو قدرت ندرلو دی، اغا منکر والا اغا ناروا والا تر لاس نسوائی نیولائی، نو بیا دی دا اغا ناروا مخ پا جب دی مخونی سی، یعنی تبلیغ دیو کی، فإن لم يستطع فبلسانه، دا قدرت نلری چا ناروا سڑی در لاس ونی سی، ابار دی راسی پا مسجد کی دی خلق تا نصیحت کی، پا جلسہ کی دی تبلیغ کی، پا جلسہ کی دی نصیحت کی، عام خلق دی خبر کی چی دغا عمل ناروا دی، اپلانکای سڑی چی پا اختا دی دا ناروا عمل دی پرہیز جنی وکی. اشکی دا جیبی قدرت ندرلو دی، عاجزو، دا لاس قدرت نلری، دا جیبی قدرت نلری، دا سڑی بسکی. پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائی، فإن لم يستطع فبقلبه، کہ دا جیبی قدرتم ندرلو دی، تبلیغ یہ نسوائی کولائی، تقریر یہ نسوائی کولائی، خلق یہ نسوائی خبر ولائی، نو بیا دی پزڑا دا حغا ناروا مخونی سی. سا مطلوب یعنی پزڑا کی دی بد جنیو سی، پخپل زڑکی بیا دا حغا منکر دا حغا ناروا سا بد راجی، وذالک اضعف الایمان، دانو حغا کمزوری ایمان دی. چا دا لاس قدرت نئی، دا جیب قدرت نئی، پزڑ کی بد جنیوڑی، دا ایمان دی، خود ایمان اغا کشت درجہ دا.